واڙي وا ڇورا، لڳي ٿو ڇورو مارو سڌري ويو آ، هاڻي گهر جا ڪم ڪرڻ به شروع ٿي ويو. صدقو پٽ صدقو، ڪهڙي توکي جهرڪي پوڄو ڏئي وئي آ، اڄ کٽ جي تانگ ٿو ڇڪين؟ تانگ نه ٿو ڇڪيان، رسو ڪڍان ٿو، اڄ مان خودڪشي ڪندم. ڇو ڪٿي جا پٽ خودڪشي ڪندين؟ او ماري يارن سڀن جي شادي ٿي وئي آ، رڳو منهنجي ناهي ٿي، منهنجي شادي ڪرائي نه ته مان اڄ خودڪشي ڪندومانء. اڙي تنهنجا يار ڪجهه سر ۾ هوندا، تون بي سر آن، ڪنهن ڪم جو ڪونهي، موالي آن، توکي ڪير ڏيندو ڇوڪري؟ اڙي ابا مان ۾ ڪهڙي ڪمي آ، صبح جو سوير ڀنگ ڀٽاري گهوٽي پيئندو آن، وري ڪلاڪ ترسي وري ٻه سوٽا چرس جا هڻندو آن. واهه ڙي واهه، واقعي سائين تو ۾ ڪمي ڪنهن شيء جي ڪونهي، ڪمين جو پيء آن تون، وري ڪونهي ڪمي. بس اڄ مان کي ڇڏ، مان اڄ نه ڙي نه پٽ ائين نه ڪر، ٿڪاڻو کڻندين ڇا؟ چوندا اڇي ڏاڙهي ۾ ڇوري خودڪشي ڪئي اٿس، ڪنهن ڪنهن کي چوندو مان ڇڏ انهي ڪم کي. مان چوان ٿو اڄ منهنجي شادي ڪرائي نه ته مان اڄ پاڻ کي ماريندس. لڳي ٿو ڇورو اهو ضدي آ، ڪجهه ڪري نه وجهي، ڏسان انهي يار کبڙو کي، ڪو انجي ويٺي آ ڇوڪري. هل ڀلا ٺيڪ آ ڙي ٻڌ، مانجو يار آ کبڙو، انجي ڇوڪري ويٺي آ، هل پوء رشتي جي لاء هلون ٿا، باقي اهو ٿي تون ته چپ ڪري وڃان، جيڪو ڳالهايان مان ڳالهايان. قسم آ مان چپ ڪري صفا ائين چپ ڪري ويندس. ها تون سچار آ نه، ڪم کي جيڪو آ بگاڙي ايندو آ، ٻه ٽي رشتن جي لاء وٺي هليو آهين، اهڙيون ڳالهيون ڪري ٿو ته ڪم ئي بگڙي وڃي ٿو. هل ٺيڪ آ مان صفا چپ آن. چپ آن پهريون هيل. هيٺ جي لاء. هيل ها نه ڪير ڏيندو ڇو نه موالي آ اهو. ٻڌئي نه هي ٽوپي به لا. هي ٽوپي نه لاهيندومانء. هل ٽوپي هجئي خير هل ها ڇڏ بازين کي ها. اچ اچ هاڻي اچ. هيڏي ٻڌ توکي چپ رهڻو آ صفا. جاڏي ڪاڏي ڪم خراب ڪري آيو هاڻي جيڪو ڳالهائيندم مان ڳالهائيندم ٺيڪ آ نه اچ تون. اچا ڇڏ وي هيڏو وي سائين اسلام عليڪم. سائين وعليڪم السلام. کبڙو سائين کبڙو ڪاڏي ويو. کبڙو ابو جيڪو آ نه اهو بجلي جو بورڊ ٺاهي ٿو سڏيائونس ٿا. ها سڏي وٺو. بابا بابا هيڏي مهمان آيا ٿي. ٻريو ٻريو ايڏو ڪاڪڙو ڪري ڳالهائين ٿو مان ڪو ڪنڙ ڪو ٻوڙو آهيان نڀاڳا. ڀلي آئين مهمان. اڙي ابا مون کي لڳل توهان کي بجلي ڇا ڏني مهمان هي ويٺو آ سائين هي. ها نه سائين ها ڀلي آئين مهمان. پٽ سائين مان جو ڏيکو. ها بس پڇاڙي آ نه ڀلي ٿيو وڃان. ها سائين پڇاڙي آهي ڀلي. بابا پنهنجو گهر سمجهو حجاب کي ڇڏي جيڪي شيء وڻيو کائو پيئو ٻڌايو. سائين حجاب کي ڇڏي اسان کي ڪنهن شيء جي گنجائش ناهي پنهنجو ئي گهر آ پر اسان صفا فل لڳا پيا آهيون. ها. هي ڇوڪري جي رشتي جي لاء آيو آهيان سائين مانجو پٽ آ ڏينڀو. اکين تي. ڪجهه ڪروڙن ۾ هڪ آ ڏسين ٿو نه سائين. ها سهڻو آ. توهان جي ڇوڪري به ويٺي آ مان چيم اچو اهو رشتو ها يار مان چوان ٿو پر نياڻي جو بار آ اهو لاهيان. ها سائين. ها ڇوڪرو ڪم ڇا ڪندو آ؟ ڪم سائين هاء فاء ڪندو آ ڇوڪرو جيڪو نالو جي ڏينڀو اٿس ائين ڏنگ هڻي پيٽ پالي ٿو سائين. ڏينڀو نالو يار وڏو ڀوڳائي نالو اٿس. نه سائين بس نالو اهڙو اٿس ها. وات ڇو ٿو چٻاڙي؟ چاچا چيگم کائيندو آ. چيگم کائيندو. فينسي آ ڇوڪرو. ها يار واه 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 واه. پٽ اهو چيگم ڇو ٿو کائين؟ چاچا اهو ڪلهه سگريٽ ڇڏيا هيم نه ان ڪري چيگم کاوان ٿو. سگريٽ ئي پيئي ٿي. ڀريل ملي وڃي ٺيڪ آ نه ته خالي پيئندو هوم. ٻڌي مار ڇورا. چرس به معنيٰ دٻي ٿو. ڀلا اهو سگريٽ ۽ چرس ڇو پيئندين؟ چاچا پهريون ڀنگ ڀٽاري پيئندو هوم نه تڏهن پوء وري سگريٽ شروع ڪيم. ڀنگ به پيئندين؟ ڀنگ ڇو پيئندين يار؟ چاچا پهريون شراب پيئندو هوم نه تڏهن پوء وري ڀنگ شروع ڪيم. شراب به پيئندين؟ وڃ ڀيڻا پوء ته تون اسپتال ئي ويو هجين نه. ها چاچا هڪ چڪر ويو هوم جنهن مهل هيروئن پيئندو هوم. هيروئن پيئندين؟ مان کي رشتو ناهي قبول. باهه ڏيان مان اهڙي رشتي کي. پڪ جيل به ويو هوندو. ها ها هڪ چڪر. جيل ڇا ڪيو وئي؟ ابا توکي ياد آ چاچي خميسي وارن ڏي هليا هئاسين رشتو وٺڻ. ان نه ڪئي رشتي جي لاء. ائين پسٽل جيب مان ڪڍي ائين ڊز جو ڪڍايومانس اوڙي ٽيم ائين ڦٽڪي مري پيو. مان قبول آ رشتو دا منظور آ. قبول آ ها بس تاريخ ڪجو شادي جي. مبارڪ هجي رشتو قبول آ. قبول اک. ڇوڪرو ڀلو آ. ها واه اهڙو اهڙو رشتو ڪير ڇڏي بابا. ها بس قبول آ. بابا جڏهن چيو مين قبول آ پسٽل نه ڪڍ پسٽل نه ڪڍ نه ڪڍ. چاچا پسٽل نه ٿو ڪڍان يارن کي فون ڪري ڏسيان ٿو ته منهنجو رشتو ٿي ويو آ. ٿي ويو سائين. ها دا ٻڌاء ڀلي. هلو. قبول آ. اڙي ها يار اڄ خوشي جو ڏينهن آ مانجو رشتو ها ٿي وئي چاچي ها ڪئي آ آهي آهي. ٺيڪ آ سائين. ها ها. پڪ نه. ها بس تاريخ جيڪي توهان جو قبول. بس مان چوان ٿو صبح نه ٻئي ڏينهن مڱڻو نڪاح هر شيء گڏ. ڀلي مالڪ مرضي جا. ٺيڪ آ. ها هليو هليا اچو. ابا مبارڪ هجي. ٺيڪ آ سالا صاحب. مهرباني. خوش با. چڱو ٿيو رشتي جي ها ڪئي جي ڇورو پهريون ڇورو ماري آيو آ هوڏي. اٿي اٿي پاڻي تياري ڪيون شادي جي.